سالام، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىم، ۋەتەنداشلىرىم، پۈتۈن ئۇيغۇر خەلقى، ئاشۇ لاگېردا يېتىۋاتقان بارلىق خەلقىمىز ۋە چەت ئەلدە ياشاۋاتقان خەلقىمىز. بۈگۈن سىلەر بىلەن مۇشۇنداق بىر جىددىي مەسىلە ئۈستىدە، ناھايىتى كۆڭۈل ئاغرىق مەسىلىسى ئۈستىدە سۆھبەتكە چىقتىم. ھېسابتا باياناتىم دېسەممۇ بولىدۇ. يەنە بىر ھېسابتا ھەممىڭلارغا چاقىرىقىم، شوئارىم دېسەممۇ بولىدۇ. قېرىنداشلار، بىز تەقەززالىق بىلەن كۈتكەن دۆلەت-دۆلەتلەردە، ھەتتا ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ بىر باشچىلىقىدىكى ئامېرىكىنىڭ ئۆزىدە، مۇشۇ ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ، تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ، كونگرېسنىڭ، كونگرېستىكى بىز ئۈچۈن مۇشۇ باش قاتۇرۇۋاتقان، دۇنيادىكى ھەممە بىز ئۈچۈن باش قاتۇرۇۋاتقان سىياسىيونلارنىڭكى ياردىمى بىلەن قازاقىستان ئەلچىخانىسىغا، ئۆزبېكىستان ئەلچىخانىغا، ھىندىستان ئەلچىخانىسىغا ۋە باشقا مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنىڭ ئەلچىخانىلىرىغا كىرىپ، ئەلچى، باش ئەلچىلەر بىلەن ياكى مۇئاۋىن ئەلچىلەر بىلەن ياكى ۋەكىللىرى بىلەن كۆرۈشۈپ، شۇنداق ياخشى چۈشەندۈرۈپ، شۇنداق ئۆزىمىزنىڭ دەردىمىزنى ئېيتىپ، ۋاي دەپ، بىز سىلىنى ھەرگىز ئۇنداق قىلمايمىز، قوللايمىز دېگەن ئاۋازلارنى ئېلىپ چىققان ئىدۇق. بالىلىرىمىز ئەلپىدار باشچىلىقىدا ئاشۇنداق ئىشلار بولغان. بىز بۇنداق دېمىسەكمۇ، مەن تېخى بۇلارغا نېمە دەپتىمەن دېسىڭىز، سىلەر ئاۋۋال قازاقىستان، ئۆزبېكىستان ئەلچىخانىلىرىغا كىرىۋالدىڭلار. بۇ بىزنىڭ قېرىندىشىمىز. بۇلارغا كىرىپ ئالدىراپ، ۋاقىتنى ئىسراپ قىلماي، سىلەر بۇلار دېگەن بىزگە، بىز تەرەپتە، بىزنىڭ بولۇۋاتقان دەردىمىزنى بىلىدۇ. ما بىزنى تونۇمايدىغان دۆلەتلەرگە بارايلى، دەپتىكەنمەن. دېگەن ۋاقتىمدا بۇلار ياق، بۇلارغىمۇ دەپ مېڭىشىمىز كېرەك دەپ، ئەڭ ئاۋۋال قازاقىستان ئەلچىخانىسى بىلەن ئۆزبېكىستان ئەلچىخانىسىغا كىردى. مۇشۇ بالىلار ئەقىللىقكەن، بىر نېمىنى بىلىپتۇ. لېكىن بۈگۈن نېمە بوپتۇ؟ بۈگۈن نېمە بولدى؟ بىزنى ھەم ئۇيغۇرنى ساتسىغۇ مەيلى، يەنە ئۇيغۇرنى مەيلى ئەمەسقۇ، مەيلى دەۋاتىمەن، ئۇيغۇر دېسۇن، بىزگە تار مىللەتچىلىك، قېرىنداشلىق قىلمايمەن دېسۇن، ئۆزىنىڭ مىللىتى بولغان، ئۆزىنىڭ قازىقى بولغان قازاقنى، ئۆزبەكنى ئاشۇ ۋەتەننىڭ ئىچىدىكى بىز بىلەن قوشاپ ساتتى. نامۇس ھەي قازاقىستان! نامۇس ھەي ئۆزبېكىستان! سەنلەر ئۆزبېكىستانغا، قازاقىستانغا، خەلققە ۋەكىل بولالمايسەن. سەن رەھبەر بولالمايسەن. ھەممىڭ پارىخور! ھەممىڭ ئۆزەڭنىڭ قورسىقىڭنى، ئائىلەڭنى بېيىتىدىغان، خەلقنىڭ قېنىنى ئىچىپ، ئۆزەڭنىڭ ۋەتىنىڭنى، تۇپرىقىڭنى، خەلقىڭنى سېتىۋاتىسەن. سېتىپ، خىتايغا سېتىپ، خەلقىڭنىڭ كەلگۈسىنى يوقىتىۋاتقان ئادەملەردىن بىز نېمىشقا ئۈمىد كۈتكەندىمىز سەندىن؟ سەن ئۆزەڭ نومۇس قىلمىساڭمۇ، ئائىلەڭ ئۈچۈن، ئەۋلادىڭ ئۈچۈن نومۇس قىلىشىڭ كېرەك ئىدى. ھېچ بولمىغان ۋاقتىدا ئاۋاز بەرمەي سۈكۈتتە تۇرۇۋالغان بولساڭمۇ مەيلىتتى. باشقىلارغا ئوخشاش. قارا، سېنىڭ ئاۋاز بەرگىنىڭنى. سېنىڭ بۇ سېتىپ، سەن بۇ خىتايلار ئېلان قىپتۇ ھازىر. تەشۋىق قىلىۋېتىپتۇ. ئۆزىنىڭ قېرىنداشلىرى بۇلارنى بىلىدۇ. يالغانلىقى مۇشۇ قازاق بىلەن قىرغىز. بۇلار قانداق بىلىدۇ؟ بۇ بىزنىڭ قېرىندىشىمىز ئەمەس. ئۇ بىر ساتقىن، خائىن، مۇناپىقلار بۇلار. بىر توپ ئالدىغا چىقىۋالغان، ھوقۇقنى، خەلقنى قورقۇتۇپ، مافىيەلەر بىلەن قازاقىستان ھوقۇقىنى ئېلىۋالغان، مافىيەلەر بىلەن ئۆزبېكىستاننىڭ ھوقۇقىنى ئېلىۋالغان، ئۆزىگە قارشى بىر ئېغىز گەپ قىلغان ئادەملىرىنى خىتاي دىكتاتور شى جىنپىڭ بىلەن ئوپئوخشاش شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدا بىللە ژۇندى يەپ، بىللە قان ئىچىپ، ئاغزىلىرىنىڭ ھەممىسى قانغا مىلەنگەن جاللاتلار بۇلار. بۇلار يالغۇز بىزنىڭ قېنىمىز بىلەن قولىنى بوياۋاتمايدۇ، ئۆزىنىڭ ئۆزبەكلىرى ۋە ئۆزىنىڭ قازاقلىرى بىلەنمۇ قولىنى بوياۋاتىدۇ. يالغۇز بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ ئىچىدە، ئۇيغۇرىستاننىڭ ئىچىدە ئەمەس، ھازىر ئاشۇ قازاقىستان، ئۆزبېكىستاننىڭ ئىچىدىمۇ بۇلارنىڭ قولى ئاللىقاچان قانغا بويىلىپ بولغان. جاللات قاتىللار بۇلار. شۇنىڭ ئۈچۈن قاتىل قاتىلنى قوغدايدۇ. جاللات جاللاتنى قوغدايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇلار تەپ تارتماستىن مىليون ئادەم تۈرمىدە يېتىۋاتقان، نەچچە يۈز مىڭ قازاق، نەچچە ئون مىڭ ئۆزبەك لاگېردا تۈرمىدە يېتىۋاتقان، ئۆلۈۋاتقان قېرىنداشلىرىنى، بۇ قېتىمقى تۈرمىدە يېتىۋاتقاننى دېمە، ھەي! بىلەت، سەن بىزگە قارشى بېلەت تاشلىغان نائەھەل قازاقنىڭ، قازاقىستاننىڭ ئەمەلدارلىرى پارىخورلار، ھەي، ئۆزبېكىستاننىڭ ئەمەلدارلىرى پارىخورلار، سەن بۇنى دېمە، بۇ قېتىمقىنى دېمە. مۇشۇ خىتاي بېسىۋالغان ھازىر مۇشۇ 73 يىلغىچە قانچىلىك قازىقىڭنى ئۆلتۈردى، قانچىلىك ئۆزبەكلىرىڭنى ئۆلتۈردى. نەچچە ئون يىللاپ تۈرمىلەردە يېتىپ، سېسىپ، چىرىپ چىقتى. مۇشۇنىمۇ نەزەردە تۇتمايسەن. ھازىر ئاشۇ قىزلىرىڭنى، قازاق قىزلارنى سۆرەپ يۈرۈپ، خىتايلارغا بوينىدىن سۆرەپ، ۋىدېئو چىقىرىپ قويۇپتۇ. شىقىرتىپ، يىغلىتىپ يۈرۈپ خىتايغا بېرىۋاتىدۇ. ئەي قازاق، ئۆزۈڭنىڭغۇ ئىچىدىمۇ قازاقىستاندىمۇ بەرگىلى تۇرۇپسەن خىتايغا قىزلىرىڭنى. ئەمدى مەن سەننى تىللاۋەرمەي، ئاۋۋال ئۆزۈمنىڭ خەلقىمگە مۇراجىئەت قىلاي. پۈتۈن دۇنيادىكى بىزنىڭ خەلقىمىز، ۋەتەنداشلىرىمىز، كۆڭلىمىز بەك يېرىم بولدى. ناھايىتى ئىچىمىز ئاچچىق بولدى. پۈتۈن دۇنيا خەلقى شوك بولۇپ ھەيران قالدى. پۈتۈن دۇنيا خەلقى ئالدىدا مۇشۇنداق بىر قېرىنداش خەلقىمىزنىڭ بارلىقىدىن نومۇس قىلدۇردى بىزنى، ئوتاندۇردى بىزنى. شۇنىڭ ئۈچۈن سىلەر قانداق قىلىسىلەر دېگەن ۋاقتىدا، بىز بۇنىڭدا ئارقىمىزغا چېكىنسەك بولمايدۇ. بىز قازاقىستان، ئۆزبېكىستاننىڭ كىملىكىنى، ھازىرقى بۇ پارىخور ئەمەلدارلارنىڭ قانداق ۋەتىنىنى، خەلقىنى، قېرىنداشلىرىنى ساتقىنىنى بۇنىدىن چىقىرىۋېتىشىمىز كېرەك. مەن سىلەرگە شۇنى چاقىرىق قىلىمەن. تۈركىيەگە رەھمەت ئېيتىمەن. ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىگە رەھمەت ئېيتىمەن. ۋەقە بوپ بولغۇچە ئاشۇ نامايىشقا چىققان دۆلەتتىكى بارلىق نامايىشچى قېرىنداشلىرىمغا رەھمەت ئېيتىمەن. مۇشۇنداق ھەر قانداق ۋەزىيەت كەلگەندە جىددىي ۋەزىيەتتە جىددىي چىقىۋاتقانلىقىڭلار ئۈچۈن سىلەرنىڭ سىياسىي سەزگۈرلۈكۈڭلارگە رەھمەت. بىللە چىقىۋاتقان ئانىلار، بالىلار، ياشلار تەشكىللەۋاتقان ئاخباراتچىلارغا مۇشۇنداق ۋاقتىدا جىددىي ئاخبارات بېرىپ دۇنياغا مەلۇم قىلىۋاتقان قېرىنداشلىرىمغا، پەرزەنتلىرىمگە رەھمەت. مەن بىردىن ئىسمىنى ئاتاپ بولالمايمەن. مۇشۇ تايىر ئىمىنمۇ شۇنداق جىددىي، ئىتتىك جاۋاب ئالىكەن، مۇشۇنداق ئىتتىك، مۇشۇنداق ۋاقىتلاردا قوزغاشتا ئىتتىك جاۋابتا ناھايىتى چوڭ روللارنى ئوينىدى. قېرىنداشلار، ئەمدى ئىنگلىزچە تىل بىلىدىغانلارغا چاقىرىقىم. سىلەر باياناتتىن ئاشۇ قازاقىستاننىڭ ھازىرقى ئەمەلدارلىرىنى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۇرۇۋاتقاننى، ئاشۇ قازاقىستاندىن بۇيرۇق چۈشكەندە بولىدۇ، تۇرۇۋاتقان پارىخورلارنى ئىنگلىزچە دۇنياغا پاش قىلىپ، رەسۋاسىنى چىقىرىپ يېزىڭلار. قازاقىستان، ئۆزبېكىستاننى تىنچ قويساڭلار، ئىنگلىزچە بىلىپ سىلەرنىڭ ئىنقىلاب قىلىۋاتقىنىڭلار بىكار. يوق، مۇشۇنداق ۋاقتىدا ئۇلارغا پاش قىلىپ ئۇلارنى، ئۇلاردىن ھەتتا قازاقىستاندا ياشاۋاتقان، ئۆزبېكىستاندا ياشاۋاتقان ھەقىقىي پۇقرانى بىز جاللاتلاردىنمۇ ئازاد قىلىشىمىز كېرەك. يالغۇز ئۆزىمىزنىلا ئەمەس، خىتاي قانخورلىرى بىلەن، جاللاتلىرى بىلەن بىرلەشكەن ئېغىز يالىغانكەن، بۇلار چوقۇم ئوخشاش سىياسەتنى ئىشلىتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز دۇنيانىڭ ھەممە يېرىدە بىر كۈنلۈك نامايىش ئەمەس، بىر قېتىملىق نامايىش ئەمەس، توختىماي قازاقىستان، ئۆزبېكىستان ئەلچىخانىسىنىڭ ئالدىدا لوزۇنكىنىڭ ناھايىتى چوڭىنى ئېلىڭلار. ئاشۇنىڭ نومۇسسىزلىقىنى يېزىڭلار لوزۇنكىغا. پۈتۈن ئۆتكەن-كەچكەنگە خەقلەر كۆرسۇن، ئەتراپىڭدىكىلەر. ئىنگلىزچە بولغانلار ئىنگلىزچە يېزىڭلار، ئىنگلىز دۆلەتلىرى تۇرۇۋاتقانلار. تۈركىيە تۇرۇۋاتقانلار تۈركچە يېزىڭلار. مانا كۆرۈڭلار، مانا شەرمەندىلىكنى. مىليون ئۆلۈۋاتقان قېرىنداشلىرىنى ساتقان شەرمەندىلەر، پۇلغا سېتىلغان شەرمەندىلەرنى كۆرۈڭلار. ما قويمىچىلارنى، ما ئوغرىلارنى، ما قاننى بىللە ئىچىۋاتقان قان ئىچەرلەرنى كۆرۈڭلار. قازاقىستاننىڭ ھازىرقى ئەمەلدارلىرىنى بىز بىلىمىز. ئاللىقاچان خىتايدا تەربىيەلىنىپ چىقىپ، خىتاينىڭ يوليورۇقىنى ئېلىپ تۇرۇپ، قازاقىستانغا خىتاينىڭ يوليورۇقى بىلەن ئەمەلدار بولغان نەرسىلەر ئۇ. خەلقنىڭ سايلىمى بىلەن ئەمەس، خەلقنىڭ ئۈستىدىن دىكتاتور قوللىنىپ، سايلامغا قارشى چىققانلارنى مەخپىي تۈرمىگە ئەكىرىپ ئۆلتۈرۈپ، تۈرمىگە تاشلاپ، قورقۇتۇپ، مال-مۈلكىنى بۇلاپ، مۇشۇنداق چىققان مافىيەنىڭ باشلىقلىرى بۇلار. بۇلار ھەم خىتاينىڭ كگب بىلەن بىرلىشىپ، خىتاي بىلەن بىرلەشكەن كگبنىڭ ئادەملىرى، ھەم مۇشۇنداق پارىخور، نامۇسسىز ئادەملەر ھېچقاچان قازاق دۆلىتىگە ۋەكىل بولۇش، باشلىق بولۇش سالاھىيىتى يوق ئەبلەخلەر بۇ. شۇنىڭ ئۈچۈن بۇلارنى دۇنياغا پاش قىلىشىمىز كېرەك. پۈتۈن دۇنيا خەلقى قازاقىستاننىڭ، ئۆزبېكىستاننىڭ رەھبەرلىرىنىڭ كىملىكىنى بىلىشى كېرەك. مەن ئىزدىنىمەن بۇنىڭدىن كېيىن قانداق قىلىش توغرۇلۇق. مەن بۇلارنىڭ بۇ قېتىم مۇشۇ جاندىن ئۆتكۈدەك مۇشۇنداق مېنىڭ خەلقىم قىرىلىۋاتقاندا قاننىڭ ئىچىدە، ئەي، ئۇكرائىناغا ياردەم قىلىۋاتقان خەلققە قارا، ھەي مۇناپىق. ئەي مۇناپىقلار، ئۇكرائىناغا قارا. ما پۈتۈن دۇنيانىڭ قانداق ياردەم قىلىۋاتقانلىقىنى قارا. سېنىڭ قىلىۋاتقىنىڭنى قارا. بىر تاۋاقتىن نان يېگەن، بىر قان، بىر جان دېگەن بىزنىڭ ئۈمىد كۈتكەن ئادىمىمىز، سېنىڭ قىلىۋاتقىنىڭنى قارا. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلار، پۈتۈن دۇنيادا ھەرىكەتنى توختاتمايلى. بولۇپمۇ مۇشۇ قېتىمقى مۇشۇ ئىمزاغا بىز جاۋاب ئالمىساق، مۇشۇ ئىمزا توغرۇلۇق پۈتۈن دۇنيادا غەۋغا قوزغىمىساق، سىياسەتتە ئۆزىمىزنى سىياسەتچى دەپ قارىمايلى. سىياسەت بىلىدىغانلار ھەممىڭلار ئالدىڭلارغا چىقىڭلار. مۇخبىرلارغا سۆزلەڭلار. ناتۇق ئادەملەر جىق ئارىمىزدا. مۇخبىرلار كۇلۇبىدا بايانات بېرىڭلار. ئۆزەڭلار ئىنگلىزچە، ئۇيغۇرچە بايانات بېرىڭلار. سۆزلەڭلار، ھەممە ئىشنى قىلىڭلار. نامايىش قىلىڭلار. دېدىمغۇ، لوزۇنكىغا يېزىپ چىقىڭلار. مەن بىر لوزۇنكا ئېلىپ، بىر ئۈچ-تۆت لوزۇنكا ئېلىپ، ئۆزبېكىستان، قازاقىستان 10-15 كۈن تۇرىدىغان بىر يەرنى ھەل قىلىپ، مەن ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىگە خەۋەر قىلىپ قويدۇم، ماڭا يەر ئېلىپ بېرىڭلار 15 كۈنلۈك دەپ. مەن بىر 15 كۈن، يەنە تۈگىسە 15 كۈن ئارقىدىن ماشىنىلارنى ئېلىپ، ماشىنىلارنىڭ ئارقىغا چاپلاڭلار لوزۇنكىنى. قازاقىستاننىڭ ھازىرقى قان ئىچەرلىرى نومۇس قىل دەپ ئاشۇ رەسىملىرىنى چىقىرىپ، ئاشۇ تۈركىيەنىڭ كوچىلىرىدا ئايلاندۇرۇڭلار ماشىنىنى. چوڭ لوزۇنكىلارغا رەسىملىرىنى ئاشۇنداق قان قۇسۇۋاتقان قىلىپ سىزىپ، مۇشۇلارنى چوڭ لوزۇنكىلار كوچىلارغا چاپلىۋېتىڭلار. قوزغاڭلار، پۈتۈن دۇنيادىكى قازاق خەلقىنى قوزغاڭلار. قوزغاڭلار، پۈتۈن دۇنيادىكى تۈركىي مىللەتلىرىنى قوزغاڭلار. مالارنى غەرب دۇنياسى بۇلارنى تونۇدى. ما تونۇمايدىغان ئاق كۆڭۈل سادا خەلققە بۇ ئىشنى بىلدۈرۈڭلار. شۇڭا بۈگۈندىن تارتىپ، تۈنۈگۈندىن باشلاپ بۈگۈن چىقتى مانا ھەممىسى ناھايىتى ياخشى ئېلىپ بېرىپتۇ بۇ پائالىيەتنى. بۇ پائالىيەتنىڭ ئاخىرىنى ئۈزۈۋەتمەي داۋاملاشتۇرۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. رەھمەت.